فائر ڪر ڌاڙيل ڏي پنهنجا سپاهي مري پون. ان ڪري مان اها نوڪري ڇڏي ڏني. وري ڪنهن دوست ڏس ڏنو ته بابا حجام ڪي ڪم ۾ وڏي ڪمائي آ. ڪم خرچ بالا نشين حجام ڪو دڪان کوليم. انهي جي به وڏي ڪهاڻي آ. هڪڙي دفعي گراهڪ جي ڏاڙهي پيو ٺاهيان، همراهه آيو هيٺان دڪان جي بيهي پڇيائين استاد گهڻو ٽيم لڳندو؟ مون چيو اڌ ڪلاڪ لڳندو. همراهه هليو ويو. مون چيو يار خير آ تڪڙ هوندس. وري ٻئي ڏينهن ٻئي گراهڪ جا وار پيو ٺاهيان، وري همراهه آيو ساڳو ئي. چيو استاد گهڻو ٽيم لڳندو؟ مون چيو ڪلاڪ کن لڳندو. وري هليو ويو. مون چيو يار ڪلهه به پڇي ويو اڄ به پڇي ويو ويهي ڇو نٿو؟ ٽي ڏينهن تي شاگرد کي تيار ڪيم. مون چيو ڏس ته اچي ڪٿان ٿو وڃي ڪاڏي ٿو نڀاڳو. ٽي ڏينهن تي وري ٻئي گراهڪ جي ڏاڙهي پٺيان ساڳو همراهه آيو. اسان گهڻو ٽيم لڳندو؟ مون چيو اڌ ڪلاڪ. وري هليو ويو. مون وارو شاگرد به انهيء پٺيان. ٿوري دير کان پوء مون وارو شاگرد موٽي آيو. چيو استاد اچي الائي ڪٿان ٿو ڀڳي وڃي تنهنجي گهر ٿو. ان ڪري اهو دڪان به بند ڪري ڇڏيم. پوء وري راڳ جي سکيا. دوست دير سان سمجهيو آ. بابا اصل ۾ ڇا جو ٽيم پڇي منهنجي گهر پيو وڃي مار پئي خدا جي. ته استاد کي گهڻو ٽيم لڳندو وار ٺارا مون کان ٺارا منهنجي مائي کي ڪهڙي خبر ڀاء. ان کان پوء هاڻي مون راڳ جو هڪڙو سمجهو ته سلسلو شروع ڪيو آ. نوان نوان شاگرد ٺاهيان ٿو. ڪشش وارن چيو آهي ته شاگرد پيدا ڪر ته پوء تنهنجا گانا هلائينداسين ڪشش تي. ان ڪري اڄڪلهه مان شاگرد جي تلاش ۾ آهيان. هاڻي ڪو شاگرد اچي اڳ ۾ هڪڙو ڪلام ڳايم سائين بوسڪيء جا جوڙا توهان پاڻ ٻڌو هوندو. ڪلام منهنجو فوٽو وري ممتاز مولائي جو. ايڏي بي واجبي ائين ٿيندو آهي يار. وري هڪڙو سهرو ڳايم، اديون منهنجو گل ڦل. واهه واهه سائين واهه جو هليو ڏاڍو هليو پر فوٽو وري اميرا بيگم جو. ان ڪري هاڻي سوچان ٿو ته شاگرد پيدا ڪيان، ڳائيندس مان پاڻ ڪونه. هاڻي ڪو اچي ڪو اوڙو ٿڙيو، الله ڪري ڪو شاگرد ٺهي ته مان به دبئي جو سير ڪيان بابا. استاد سلام عليڪم بابا. هٿ ملاء هٿ ملاء استاد. مار پئي ڪتي ماڻهو آ ڪتي ڪرنٽ ۾ اچي وئي آ. استاد وڏو ڪارنامو ڪيو اٿم استاد. ڪهڙو ڪارنامو ڪيو؟ هو وڏي هيڏي هيڏي ڪونه هوندي آهي موبائل جيڪا هي ڊش وانگر هوندي آهي جيڪي هين هين ڪندا آهن. هين ها ٽچ. هو اها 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 کٽ اسڪرين. اڙي کٽ نه ٽچ ٽچ. اها ته چوان ٿو نه چٽ اسڪرين. هل ڀلا هل ٺيڪ آهي جيڪو تون صحيح. ان تي بابا اڄڪلهه پيڪيج ڪري هو ٿو هلايان سائين. هو ڇا؟ هو جنهن جو پيڪيج ٿيندو آهي. واٽس اپ. ها اهو اهو وات پٽ جيڪو آهي. هاڻي هن کي. بابا اهو وات پٽ مان ايڏو ٿو هلايان. اڙي وات پٽ نه واٽس اپ. اهو ته چوان ٿو نه. هل هل ٺيڪ آ ڇا. ان تي اهو وات پٽ. هل ٺيڪ آ وات پٽ ها ان تي ڇا آهي. ان تي بابا پيڪيج وڏو آ ۽ جيڪو هلائيندا آهن نه ماڻهو عام جيڪا هلائين ٿا اهو جيڪو اڄڪلهه گهڻي ٿي هلي. گهڻي ٿي هلي؟ ها. ڇا ٿي هلي؟ اهو بابا موبائلن ۾ ڪونهي جيڪو چون ٿا ته ان کي هلايو ته پوء پوري دنيا اچي ٿي وڃي. ها نيٽ. ڇا؟ نيٽ. خدا جي قدرت آ جن جون مايون کائين ٿيون ميٽ اهي به هلائين ٿا نيٽ با. اڙي مان توکي ٿو ٻڌايان نڀاڳا. هي ان نيٽ تي استاد. اڇا. ان نيٽ تي ڇوڪري ڦاسائي اٿم ته لنڊن جي آ. اي منهنجي لاء. اي ٻوٿ اٿئي ڀلا. هي ٻوٿ ڏس اهڙي ڪپ گيري مٿان لوسڻ پئي آ. اڙي پنهنجي لاء ڦاسائي اٿم. پنهنجي لاء؟ ها استاد ائين فوٽو موڪلي مان ڇوڪري ڏي. اڇا تو فوٽو موڪليو تو نه ڇا ڪيو؟ ڇڏيو اٿئي يا مان پنهنجو ڇو موڪليندس. ڪنهن جو موڪليو؟ مان آهيان لباريو سٽيل مون کي پنهنجي چاچي ئي سڱ ڪونه ڏنو. پوء؟ اٽڪل ڪيومانس استاد. ڪيئن ڪهڙي اٽڪل ڪئي؟ بابا مڍي شاهه رخ خان جي. ها. باقي سڄو ڌڙ اسان سنڌين جو. اڇا پوء هن ڇا ڪيو؟ وري اها جيئن فوٽو پهتس نه. ها. هن به دير ڪونه ڪئي پريان وري حاجي لائق ڪري واپس ڪئي. حاجي لائق معنيٰ؟ اڙي لائق معنيٰ پسند حاجي لائق معنيٰ گهڻو پسند. اڇا حاجي لائق معنيٰ گهڻو پسند. ها سائين. اڻ پڙهيل ئي توکي ڪهڙي خبر. ها صحيح ٿو چئين. هاڻي ويچاري کي ننڊ نه ٿي اچي. الله. لڳي ٿو منهنجي عشق ۾ ڇوري سوگهي ٿي ٿي پرائي ڀاء. نه نه بيمار هوندي تنهنجو منهن ڏٺو هوندي. تنهنجا حسن به آهي نه. ها سائين وڏو حسن اٿئي. خدا جو توهان جي پاڙي مان لکان ٿو سڀ توهان جون مايون ڀت جي مٿان. بجا ڏيڻ لاء ٿيون بيهن. اڙي اڃا مان فيرن لولي ڪونه ٿو هڻائين. الله. فيرن لولي هڻان نه. اهي فيرن لولي وارا تو تي ڪيس ڪن. استاد ڇا ٻڌايو استاد. ڇا آهي؟ ويچاري ننڊ نٿي ڪري مان چيو گذاري نه وڃي پرائي ڇوري. رات جو ڳالهايان ٿو تڏهن به ڳالهائي ٿي. رات جو به ڳالهائي ٿي؟ اڌ رات جو ڪال ڪيان ٿو تڏهن به منهنجي لاء جاڳي پئي ٿي ويچاري. اڇا ايڏو عشق لڳي ويو اٿس توسان. سائين مون کي ته اهو شڪ ٿو پوي ته ايڏي محبت مون سان ڪري ڇو ٿي. ها ڀلا ڇا ڳالهائيندو هئين ڇا چوندي آ؟ بابا چئين بجي ڪال ڪيمانس رات. ها. جلدي ڪال کئين. هي. خبر اٿئي ڇا چيائين؟ ڇا چيائين؟ چيائين پليز ٽرائي ليٽر اگين. اڙي چري هئين ڇا؟ وري ڪيڏي مهل چئي ٿي آپ ڪا ملايا هوا نمبر اس وقت بند آهي. هاڻي ڄٽ کي ڪير سمجهائي بابا اهو ڪمپيوٽر هوندو آهي. اڙي ڪمپيوٽر مائي وانگر ڪيئن ڳالهائيندو؟ چڙيو ٿيو آهي ڪمپيوٽر ماين وانگر ڳالهائيندو عقل ڏس هن جو. هل ڀلا مون کي نمبر ڏي. نه ڇو نمبر ڏيانء؟ ڇو ڏيانء وري تون ڳالهائيندين وري پنهنجي سيٽنگ پاڻ ڪرين. نه اهو ڪمپيوٽر هوندو آهي سمجهه نه ڳالهه. اڙي ڪمپيوٽر ڪيئن ڳالهائيندو چڙيو ٿيو آهي ڪمپيوٽر. تون مون کي نمبر ڏي مان ڏسان ٿو. نه نه نمبر لک. ها ٻڌاء. 0306 82 28 100 وارو نمبر ملا. هل ٺيڪ آ ٿي ويو. 0306 82 28 100. ها. ياد ناهي مون کي هل ٺيڪ آ ياد ناهي ته پوء مون کليل به ناهي منهنجو بند لڳو پيو آ. پنهنجو ڏني آ. باقي ڇا ڇوڪري جو ڏيان ڇا. سوري. استاد ويچاري سڄي رات مان چوان ٿو گذاري نه وڃي نه. مان چوان ٿو توکان شادي ڪرڻ کان ڀلو مري وڃي. ڇو مري وڃي؟ نه پر توکان مسئلو. نه مون ۾ آهي ڇا؟ تو ۾ وٽامن جي ڪمي آ. وٽامن مان ڪيلا کائيندس وٽامن اچي ويندا. نه پر مسئلو ڇا آهي ڇوڪري ڇا ٿي چئي؟ ڇوڪري چيو يار وري مسئلو ڪري ڇڏيو آهي يار. وري ڪهڙو؟ اها وري چئي ٿي ته تون جيئن ممتاز مولائي مشهور ٿي ويو آهين نه. ها. ائين ڳائڻو ٿي جيس جھر جھنگ ۾ رڳو تنهنجو آواز هجي تڏهن توسان شادي ڪندس. اڇا معنيٰ ڳائڻي سان شادي ڪندي؟ ها. اڙي پوء دير ڇو ٿو ڪرين مون سان پرڻائي ڇڏيس. راڳ ڏي ڀلو. ڇو؟ مان توکان سکڻ آيو آهيان مان چوندو مان راڳي ٿيان نه. اسان جو يار خانداني بي سر آ اسان ۾ سر ٺپ ڪونه اٿئي. ها اها ته آهي حقيقت. ٺپ سر اسان ۾ ڀائو ڪونهي ڪو. ها سائين ها. اسان جون پوڙهيون سيرا چونديون نه پاڙي جا ماڻهو اهي دروازو کڙڪائيندا آهن ڀائو قضيو ڪنهن جو ٿي پيو آ. مار پئي نڪ آ ڪڙو ٿورئي آ. اهو نڪ اٿئي. باقي ڇا آهي. مان ائين مثال ڏنومانء. هل ٺيڪ آ پوء هاڻي معنيٰ تون معنيٰ راڳ سکڻ ٿو مون کي چاهين. راڳ سيکار استاد. ها. ان ڇوري سان منهنجي شادي ٿئي. ها. لنڊن جي ڇوري جي ڇنڊڻ ۾ رهي ڇا ٿو سمجهين. لنڊن جي هل ٺيڪ آ بھرحال هاڻي معنيٰ تون شاگرد ٿيندين منھنجو. مان تنھنجو شاگرد تون منھنجو استاد. ٺيڪ آ مان توکي راڳ سيکاريان ٿو. بلڪل. ها هاڻي جيئن مان ڪيان ها. تيئن توکي ڪرڻو آ. تون پنھنجي گهر وڃين ته پوء. اڙي جيئن مان معنيٰ توکي چوان تيئن توکي ڪرڻو آ. بلڪل اها ائين چوين گهر ڏي ڪاڏي ڀڳو ٿو وڃين. جيئن تون چوين تيئن مان ڪيان. ها. ٺيڪ آ استاد. معنيٰ ان ۾ وچ ۾ مون کي ڳالهائڻو ناهي. ڳالهائڻو ناهي. معنيٰ چپ ڪري ٻڌ. سياڻو آهين يار سياڻو آهين. سياڻو مون کي گهر ۾ به چوندا آهن تو چيو ڪهڙي ڳالهه ٿي پئي. ها وچ تي ناهي ڳالهائڻو ٺيڪ آهي نه. ٺيڪ آهي. سنڌي ۾ ڳائيندين؟ سنڌي ۾ نه استاد؟ ها سنڌي ۾ اڙي سنڌي ۾ ڳائجانء. سنڌ ۾ رهون ٿا سنڌ جو کائون ٿا سنڌي ۾ ڳائينداسين. ٻڌ دوهيڙي کان شروع ڪندين. دوهيڙي کان شروع ٿيندو نه؟ دوهيڙي کان. ها دوهيڙي کان هل. هاڻي وچ ۾ نه ڳالهاء نه. هوڏانهن اچي وچ ۾ ناهي ڳالهائڻو سمجهه ڳالهه کي. نه پڇڻا نه منجهڻا نه. نه پڇ نه منجهي ٿو پوان نه سمجهه ڳالهه کي. پهريان جيڪو پڇڻو اٿئي پڇي ڇڏ. معنيٰ وچ ۾ ناهي ڳالهائڻو. وچ ۾ ناهي ڳالهائڻو. شاعري ڪنهن جي هوندي؟ پڻهين جي هوندي. چوان ٿو وچ تي نه ڳالهاء نه. پڇون به نه جا استاد ورهين ڇو ٿو ٻارڙن سان. ٻارڙن سان نه ويري ڪر هاڻي نه ڳالهايان وچ تي. نه ڪونه ڳالهائيندس. وچ ۾ ناهي ڳالهائڻو ائين نه استاد. اهو باقي ڪير ٿو ڳالهائي. نه نه. چري مان ڦاسي وياسين. نه نه ڳالهائي پوء بس استاد توبه ڪئي سين. اٻاسي به ناهي ڏيڻي. جي اچي وڃي ته استاد. ناهي ڳا ڳا ڳا. شروع ڪر. اڙي راڳ سکيل آهين ته پائڻا آهين مون کي مار پوئي. چوان ٿو وچ تي نه ڳالهاء وري به. نه ڳالهائبو استاد. الا توهار. الا توهار ڪبي آ ٻهراڙي جا ماڻهو ڪندا آهن ڪو به ڪم شروع ڪندا آهن ته. نه هتي مان ملهه ٿو وڙهان ها نه الا توهار. وچ تي نه ڳالهاء. ڇا؟ ها. وچ تي نه ڳالهائڻو. بيهجان رومال هيڏانهن ڪر. ابا ري ابا ري ابا ابا او ڌڪ نه اڙي او مار پوئي تي ڦرڙي آ. يار نه ڳالهاء نه ڳالهاء ٻڌي ڪونه ٿو. ڳالهائڻو نه آهي پوء ٻڌاء مارين ڇو ٿو. ڳا ڳا مان ڏسان پيو ٿو ڏي. بسم الله ته پڙهي يهودي جو پٽ رهي جا. بسم الله ته ڪرڻو سا. معنيٰ مڙندي ڪونه وري به. ناهي ڳالهائڻو. وري ڇا آهي؟ ڇڏ يار منهنجا 5 روپيا ڪري پيا استاد. اڙي ڳائڻو ٿي ويندي نه اهي 5 روپيا ڇڏ ائين هزارن جا نوٽ وڳس هزارن جا. ائين؟ ها. ڇڏي پيا هجن ڀلا. هل تون ڳاء هاڻي توڙي ڌيان آ بس. ها منهنجو. ڳاء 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 ڳاء. ائين ڪرڻو آ. ها. يار کلن ٿا وري ڏسان. بابا تون ائين هاڻي ماڻهو کلندا به روئندا به تون انهن سان ٻڌل ٿوري تون معنيٰ ائين سمجهه ڪير آهي ئي ڪونه. هيڪ بگي تنهنجا پيء ويٺا آهن جا هوسر ايترا ماڻهو ويٺا آهن ڪير ڪونهي. اڙي ائين سمجهبو آ. ائين سمجهان ته معنيٰ ڪير ڪونهي. ها. وو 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 ڪور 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 ڪور. اهو ڪور ڪور وري ڇا آهي؟ اهو ريمڪس ڪيم استاد. مان ڪتو آهيان مون کي ڪور ڪور ٿو نه استاد ڪتو هيڏو ڊگهو ڪونه ٿيندو آهي. ها؟ نالو ٿو ٻڌاء وري. هو وو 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 وو. هتان ڪهڙو آ؟ ڇا؟ جنهن کي چئين ٿو هو. اڙي بابا اهو راڳ آ سمجهه نه ڳالهه کي. معنيٰ مون کي به ائين وو وو ڪرڻو آ. ها. پوء وو وو ڪرڻو آ اهو مان گهر به ڪيان هتي توکان ڇو ٿو سکان. اڙي بابا. ها. وو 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 وو. ها ها ائين ائين. هاء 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 هو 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 هو. استاد سکي ويس ايترو سکي ويس. اهو راڳ ٿو ڳائين ماڻهن کي دعوت ٿو ڏين گهر جي مار پوي. نه مان دعوت ڏيان پر مان ٿورو هوڏي باڊي ٿورو ڪمزور آ. ائين تون راڳ نه سکندين. هاڻي ڳالهه ٻڌ توکي راڳ ڀنواٽي ٿو سيکاريان. اهو ڀنواٽي اهو ڪهڙو آ استاد؟ اهو معنيٰ سمجهه تون ڳائيندين نه ڇوڪري بس ڀنواٽيون کائيندي سڌو ڌوش تو وٽ. واهه ري استاد اهو ٻڌاء. ها نه. اهو ٻڌاء ته ڳايان به توهان جي گهر رڳو مايون ڀنواٽيون پيون کائن توهان جون. اهي ڀنواٽي راڳ استاد. ها. ساڳ گنر ڀينڊي توري توري ساڳ گنر ڀينڊي توري توري. ڇا چئي؟ ساڳ گنر ڀينڊي توري. موچڙا کارائيندي ضروري لڳي ٿو ها. اڙي راڳ ۾ ڀينڊيون توريون ڪٿان آيون؟ هاڻي تون هو راڳ به نٿو سکين اهو تنهنجي حساب جو راڳ آ نه سمجهه. اهو منهنجي حساب جي راڳ ۾ ڀينڊيون توريون پيون آهن. يار استاد تون بيواجبي پيو ٿو ڪرين معنيٰ ساڳ گنر ڀينڊيون توريون ڇا هتي راڳ سکڻ آيو آهيان يا ڀاڄي کپائڻ آيو آهيان. تون اهو سر ڪڍ نه ته سر ڪڍندي ته انهي سر مان ئي تنهنجو سر نڪرندو سمجهه. سر ۾ سر نڪرندي ڀينڊي اچي وئي سر ۾ ڦاسي پيو ته وري يار عقل آ تنهنجو اهو. هل هل تون اڇا ها. ساڳ گنر. نه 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 گنر کي ٿورو ننڍو ڪر تانجي ديڳڙي ننڍي آ. ساڳ گنر. گنر ئي ڀڃي ڇڏي تان جو پوڙهيون چوسينديون ڇا؟ معنيٰ توکي نه پوڙيل گنر نه کپي ها نه؟ چريو آ ڇا؟ سڄو گنر کائيندين تون؟ ها. پوء مان پٽي جان هوڏانهن باقي ٻني مان باقي هاڻي ڇا هتي وري نه پوڙي ڇا؟ اڙي تون راڳ ها. ساڳ گنر ڀينڊي توري ماسي توهاري موري. اها به ريمڪس ٿئي ماسي توهاري کي موري ڪري ڇڏيو. هاڻي مان سمجهي ويس. هاڻي راڳ تون ائين سکندين ئي ڪونه. ڪيئن سکبو باقي؟ بابا سولو طريقو آ جيئن فنڪار ڳائيندا آهن نه پر نه هتي نٿو سمجهايان توکي هلي ٻاهر ٿو سمجهايان جيئن فنڪار ڏس سي ڊي هلائي پويان ائين چپ چوريندا آهن اڃا. معنيٰ موٽر سائيڪل هلائي پوء چاٻا ڏيندا آهن. ها نه سي اها موٽر سائيڪل نه اڙي هي جيڪا ميموري ڪارڊ اهو هلائي پوء پويان ائين. ائين نه ڪر ماڻهو چوندا گهوڙي چانور ٿي کائي الائي ڇا. ٺيڪ آ نه ائين اهو توکي مان ٻاهر هلي هوٽل تي چانهه پيار دماغ فريش ٿئي ته مان توکي سيکاريان ته ڪيئن ڳائبو آ. استاد صرف چانهه مان ڇا ٿيندو؟ ڇو؟ مان توکي ڪيڪ کارائيندس جنهن هوٽل تي ڪيڪ کٽي آ ته مينهن جو ڇيڻو به کارائيندومانء اچ تون مونکي سيکارج استاد. نه بس چانهه صحيح آهي ڇيڻو ڏئي عقل اٿئي ڪونه اٿئي استاد جو عزت ٿو ڪرين. هوڏي ڏس پڻهين وري هوڏي رياض به ٿو ڪرئي. تاڙي سهي.